گاہک اگر سیب کننے آیا، انہاں اگر مالٹا، کیلا یا کوئی وی سبزی اگر دوائی چھوڑی، میں انہاں کی نال 10 10 روپیے فی سبزی نال گزر ہویا۔ تے چھوٹے آنے کہ بھکھ محسوس ہوئی رہی ہے، فیر اساں کھانے پینے نا، ریفریشمنٹ نا تھوڑا کوئی سامان کندا ہے۔ ایک اور بڑی فنی بات ہوئی ہے جی، عاشق ثاقب، کیا ہوا تھا؟ بھیا ہوتا ہے، بہت ہنسنے والی بات ہے۔ السلام علیکم دوستو، میں ہوں شاہد ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی میں۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، آج ہم ابو کے ساتھ جا رہے ہیں پھیری لگانے کے لیے۔ ویسے بھی آج اسکول سے چھٹی تھی، تو ابو نے کہا کہ آؤ آپ ہمارے ساتھ پھیری لگاؤ اور ساتھ میں آپ کو مزدوری بھی ملے گی۔ میں کہا چلے ٹھیک ہے، آپ کو دیکھ لیں گے پھیری بھی لگاتے ہوئے، اور ساتھ میں آگے ہمارا سامان بھی آ رہا ہے گاڑی کا، ابھی کچھ تھوڑا سا لوڈ ہوا ہے، جو پڑا ہوا تھا وہی ابو نے ڈالا ہے۔ آگے اور سامان آئے گا ابو کا۔ چلتے ہیں آگے۔ جی بالکل ناظرین، اج میں شارق تے عاشر کی کندا جلنا نال، انہاں نی اک تے ویڈیو وی بناساں، نال میں چیک وی کرساں، جیڑا بندہ صحیح کرسی، یعنی کہ گاہک اگر سیب کننے آیا، انہاں اگر مالٹا، کیلا یا کوئی وی سبزی اگر دوائی چھوڑی، میں انہاں کی نال 10 10 روپیے فی سبزی نال کمیشن وی دیساں، ٹھیک ہے۔ تے مزید انہاں کہہ چکے ٹائم بہت شارٹ ہے، اگے ساڑی سبزی فروٹ گڈی پر اچھنا پیا، ہن اگے جساں سبزی وغیرہ لوڈ کرساں، فیر اگے جلی دساں تکساں اج زیادہ کمائی کس کیتی۔ اور نال سبزی فروٹ نے ریٹ وی انہاں کولوں پچھنا، جیڑا بندہ ریٹ اور سبزی فروٹ جیڑا ساڑے کول موجود آ، اگر صحیح دسی چھوڑسی، اس کی نال میں 50 روپیے وی دیساں، مزدوریاں وی دیساں نے، نال کمیشن وی دیساں نے۔ اج تکساں زیادہ پیسے کون کماسی۔ ہن جلو اگے نال تساں کی دسنے آں۔ جی ناظرین، جس طرح اساں تساں کی آکھیا سا کہ اساں تساں کی نالو نال دساں ویڈیو وی۔ اصل تھوڑا جا اساں کی اج پرابلم ہوئی آ کہ صبح اساں نی سبزی اج اچھنی پی سی ٹویٹے پر، اور ٹویٹے آلے کولوں سارا سامان جیڑا سا گری گیا سا، تھوڑا ہی فاصلہ سا، لیکن اساں اتھے جائی تے فیر دوبارہ جائی اپنا تھوڑا وصول کیتا، فیر مڑی تے اساں شروع کیتی ہے۔ جتنا ہی اساں کم شروع کیتا تے اساں کی دو تین سوزوکیاں راستے میں ملی ہیں۔ جی۔ دو ترے سوزوکیاں اساں کی راہ چ لبھیاں، جتھے اساں اج پھیری لانی سی۔ اصل پھیری پہلے لانی سی اج کھتراس پڑے پر اور بڈیری وغیرہ لانی سی، لیکن اتھے چونکہ ہور سوزوکیاں آئی گیاں سیاں، فیر اساں اج پھیری لائی ہے جناب بلو نے کول جیڑا ایریا اس وچ لائی۔ اس طرح اساں بندریاں نے مقام پر موجود ہاں، لیکن اجے تک چھوٹے جنیاں نا ٹائم شروع نہیں ہویا، چونکہ ٹائم تھوڑا گزری گیا سا اور کم تھوڑا جلدی کرنا سا۔ ہن چونکہ ٹائم گزرنا پیا، ہن کم آہستہ آہستہ ہی ہوسی، فیر اساں انہاں کی موقع دیساں۔ لیکن اساں انہاں کولوں پچھنے آں کہ اچر تک انہاں نا ٹائم کیسا گزریا۔ اچھا، ابھی تک جو آپ کا ٹائم گزر رہا ہے وہ کیسا گزر رہا ہے؟ بہت اچھا گزر رہا ہے، ابھی بھی تھوڑا بہت۔ ابھی بھی تھوڑا بہت، یعنی کہ پہلے بھی بہت اچھا گزر رہا تھا، ابھی بور ہو رہے ہیں آپ یا کیا ہو رہا ہے؟ بور ہو رہے ہیں۔ بور ہو رہے ہیں؟ جی۔ کوئی کمائی کی ہے کوئی نہیں ابھی تک؟ کوئی نہیں۔ کوئی نہیں کمائی کی، کیوں؟ موقع ہی نہیں ملا۔ موقع نہیں ملا؟ جی۔ عاشر ثاقب۔ جی۔ کیا حال ہے آپ کے؟ ٹھیک ہے۔ اچھا، سنائیں کہ کیسا دن گزر رہا ہے؟ دن برا۔ کیوں؟ بور ہو رہے ہیں؟ ہاں۔ تو کوئی کمائی کی ہے آپ نے؟ نہیں۔ کیوں؟ ویسے۔ تو آپ کا کیا خیال ہے کہ آپ نے ابھی پھر کسی دن میرے ساتھ آنا ہے کہ آپ نہیں آنا؟ نہیں۔ کیوں؟ چلیں، جنے تھوڑے بور ہونے پے، ہن اساں اگے جلنے آں۔ کوئی مزید، ہن جیڑا انہاں نا کم شروع ہویا، انشاءاللہ فیر بور نہیں ہون لگے۔ جلنے آں ہن اگے، تساں کی ملنے آں اگے کھتراس آلے پاسے جساں۔ کوئی اگر ہوئی سکیا تے تساں کی تھوڑا بہت ویو وی کراساں، اگر نہ ہوئی سکیا تے فیر جیڑا جنے سیل کرنے سو انہاں سے دساں۔ اساں جی بندریاں دی اگے آئے آں، جائی رہے ساں نیلی آلی سائیڈ، فیر اساں جانا سا اتھوں کھتراس آلی سائیڈ، لیکن جلے اتھا آئے آں تے پتہ لگا کہ اگے راستہ بند آ، چونکہ روڈ نا کم جاری ہے، راستہ بند آ۔ ہن اساں واپس جلنے پے آں بندریاں تھی، مڑی تے پار چڑھساں اور اتھوں فیر دوبارہ چھوچ پہاڑ بڈیری کھتراس۔ چلو، اج صبح تھی لائی تے کچھ نہ کچھ ڈفرنٹ ہونا ہے پیا۔ پہلے سامان ڈھئی پیا سی، سامان کلیکٹ کیتا تے فیر گڈیاں گئیاں ٹھی۔ فیر اساں ادھر نہ سوچیا سا، ہن ادھر آئے آں کہ روڈ بند ہے۔ ہن دیکھنے آں کہ ساڑے چھوٹے یوٹیوبر پھر نال ہی کتنی سیل کرانے۔ جناب دیکھو، انجوائے کری رہے تھے ویسے، ہن ایویں ہن آخن جے اساں بور ہونے آں تاں پتہ کونی۔ ہاں جی، انجوائے کر رہے ہیں کہ بور ہو رہے ہیں؟ مزہ کر رہے ہیں۔ ابھی کہہ رہے تھے آپ بور ہو رہے ہیں۔ مزہ کر رہے تھے۔ مزاق کر رہے تھے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہن اساں تساں کی تھوڑا جا روڈ نا ویو کرانے آں، جڑی نیلی، کھتراس اور ڈڈیال کی آپس ہی ملانی۔ کم جاری و ساری آ۔ سو روڈ ویو کرو جی۔ لو جی، اساں دوبارہ آئی گئے آں کھتراس آلے جناب سٹاپ پر اساں جاساں، لیکن جلے چھوہ چ گزر ہویا تے چھوٹے آنے کہ بھکھ محسوس ہوئی رہی ہے، پھر اساں کھانے پینے ریفریشمنٹ نا تھوڑا کوئی سامان گھندا ہے۔ دیکھ سکتے ہیں، لیز ہے۔ اور کیا کیا جی؟ ڈرنک ہے، گلاس ہے، اور ساتھ اور بیبی۔ اور یہ والا بھی۔ ٹھیک ہو گیا جی۔ تے ہن جناب انہاں کی تھوڑی جی ریفریشمنٹ کرانے آں۔ اس دی بعد پھر اساں دوبارہ جلنے آں سیل پر۔ اتھے انہاں نے جناب اساں اج انہاں نی سزمینی چیک کرنے آں کہ کتنا اج سیل کری دینے آں اساں کی۔ کھانے تے ساکوں بہوں پے، ہن تکنے آں اساں سیل کتنا کری دینے۔ چلو پہلے انہاں نے ریفریشمنٹ نا سسٹم کری کنے آں، پھر جلنے آں اگے۔ دوستو، اس وقت میں موجود ہوں کھتراس کے مقام پر۔ تو میں فائنلی کھتراس پہنچ چکا تھا۔ میں نے ساتھ پہ دیا بھی ہے، لیڈیز تھی، اسی لیے میں ویڈیو نہیں بنا پایا۔ تو میں، آپ دیکھ سکتے ہیں دوستو، اتنی محنت کر رہا ہوں۔ تو کوئی کمیشن وغیرہ ملا ہے؟ کوئی نہیں، کوئی کمیشن نہیں ملا۔ کیوں؟ کوئی کمیشن والا آیا ہی نہیں تھا۔ اچھا۔ انشاءاللہ آگے جا کے کمیشن کریں گے تھوڑا۔ اچھا، یہ بتائیں کہ کیا کیا ریٹ کیا ہیں سبزی فروٹ کے؟ فروٹ میں کیا کیا ہے آپ کے پاس؟ سیب ہے، کیلا ہے، شکری مالٹا ہے۔ اور کنو مالٹا ہے؟ جی؟ کنو مالٹا بھی ہے؟ ہاں جی، کنو مالٹا۔ کنو مالٹے کا کیا ریٹ ہے جی؟ کنو مالٹے کا 100 اور؟ 70۔ اچھا، 170، 170 تو ہے ہی نہیں ہے کسی بھی مالٹے کا ریٹ تو۔ آپ کیا سیل کر رہے ہوں گے پھر آج؟ میں تو سیب کی بتا رہا ہوں نا۔ اچھا، میں مالٹے کی پوچھ رہا ہوں۔ ہاں، مالٹے کا ریٹ ہے جی 200، 150۔ 150 تو شکری مالٹا ہے، دوسرا کنو مالٹے کا کتنا ہے؟ کنو مالٹا کا ہے جی 150۔ نہیں جی، اے بندے اج کمیشن شمیشن نہیں کمائی سکنے، کیونکہ انہاں ریٹ شیٹ نا پتہ کونی، انہاں کو کسٹمر بھی سواداں نے کونی گھیرے۔ تے اس وجہ تھی عاشر صاحب بڑے، عاشر صاحب، آپ بتائیں جی، مالٹے کا کیا ریٹ ہے؟ کوئی نہیں، یہ بھی جناب ناکام ہو چکے ہیں۔ کمیشن تو کسی کو بھی نہیں مل سکتا۔ یہ آپ دیکھ سکتے ہیں جی، سبزی فروٹ وغیرہ اور سیل کرنے میں بیچارے ناکام رہے ہیں۔ اچھی کوالٹی کا سیب، یہ دیکھ سکتے ہیں جی آپ۔ چلو جی، باقی انشاءاللہ اگر کوئی آگے ہمیں ملتا ہے تو دیکھتے ہیں جناب، یہ کوئی کمیشن آج لے پاتے ہیں کہ نہیں۔ تو دوسری تو بیچارے لینے میں ناکام رہے، ریٹ کا بھی پتہ کوئی نہیں، چیزوں کا بھی پتہ کوئی نہیں۔ کیوں جی، کچھ کھایا بھی ہے؟ کھا لیا۔ اچھا، چلیں ٹھیک ہے، چلیں آپ چلتے ہیں جی آگے، پھر آگے کی ویڈیو بناتے ہیں۔ جی ناظرین، جس طرح کہ اساں تساں کی دسیا سا، اساں مختلف سٹاپاں پر گئے ہاں اور سیل وغیرہ کیتی، لیکن ہن اے وجہ یہ ہے کہ اساں ویڈیو ریکارڈ نہیں کری سکے، کیاں جے میکسیمم لیڈیز وغیرہ اچھنیاں رہیاں۔ اور ہن اساں تکنے آں کہ کہڑے بندے کتنی کمائی کیتی۔ سب تھی پہلے جناب شارق صاحب۔ ہاں جی شارق صاحب، کتنی کمائی کی آج آپ نے؟ 170۔ 170 روپے جی۔ آپ دیکھتے ہیں کہ عاشر کی کتنی کمائی ہے۔ عاشر صاحب، آپ نے کتنی کمائی کی ہے؟ 270۔ 270، کچھ زیادہ نہیں ہو گیا؟ اچھا، ایک اور بڑی فنی بات ہوئی ہے جی۔ عاشر ثاقب، کیا ہوا تھا؟ بھیا، تو یہ بہت ہنسنے والی بات ہے۔ دوستو، عاشر ثاقب ان کو مالٹے کہہ رہے تھے، مالٹے لے لیں۔ ابو نے سوچا کہ مالٹا عاشر خود مانگ رہا ہے۔ تو میں نے کہا جی کہ ٹھیک ہے، ٹھیک ہے، میں آپ کو مالٹا دیتا ہوں۔ وہ کسٹمر جو تھے وہ ہمارے وہ چلے گئے۔ تو عاشر مجھے کہتا ہے، ابو، میں تو نہیں کھاؤں گا، میں ان کو کہہ رہا تھا مالٹے، مالٹے۔ تو میں نے کہا مجھے تو نہیں پتا۔ لیکن خیر، آج کا آپ کو ولاگ کیسا لگا، آپ نے ضرور بتانا ہے۔ اور باقی جو اختتام ہے وہ شیئر، سبسکرائب۔ اگلی ویڈیو کے لیے اللہ سوہنے نے حوالے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اللہ حافظ۔